واي فكر بعد خزات خيا بعد خيا توطيا من قبل اللي كنت سرع سلام نايز فاني نارد تختاتل تزخونكم كم ياللهم أنا إكزابير مسكن سلام يتبقى له كم أنا سلام ذله هو سلام ذله اللي ناكل جزات مني تأيو عشان بقار كم تلو مود كل جيجا حجالكم زمت سرحتني عادي كمان أنا بتوريني حجالكم زمت إننا حجالكم مت يلا هلو ما عندون قدم ياكن لايك شير سبسكرايب ناقوركم بيتسوكون جايز شن بقار مسايد إن حسن نايز أنا حيت نافت فيديو قبلكم يوم أنتي نخينا وحيا قلتف زبل زلهم مسايد إنحو باي يلا أوه نايجا ما عندي فكر مالتيو فكر أبجز أني دانيال أتيا كل التلات زأكل أبجز عزيا مقبي يلا ما يلا كوف بلاتي أغنيا قل السايكونتين قدامي نجر دانيال بالدعم سلزفتوان زفكران نبي فكر كل مسوءات خمس خفل زلون خرد دليوم نابجز أتي تعزي ويكعشكي عواني أدي أنا فكر أتيو مس فكر أب كلاسة تعزيو فكر دما كتوصي أي تخيلن مخنياتو دانيال أب جزام هلاو أنت دع تفليتو أدي أنا فكر كعني ويكتب رأيا وي حد يقلك تجبر رأيا مخنياتو بزح يا أودي أتعقل أودي أتصل زخانت بتعمي إياه تناديدا زلا أدي نفكر مالتي وكيس أنت خانة فكرنا يفكر تنقل تلاقي ما أيود أنيو كم تازأت وتابع على خطوة أياد أمبر نرومان أبي الله فكر أبي الله سكخي تصوعية مفتح وسدمو دبل عكتبية مسبلة تعدي أنا فكر كيدان دريت مفتح يلا وسيلاتو كوي فكر أنت بلدك أنت خفيتا مون دانيال كريويوم تزيكون ممارط دلواسق مباليو بقاسق كبلالني غودي فلا زاري من تايخ قبر بطعم تجنيقه قال إيبن بطعم تجنيقه تبلا بقات كم تتعيس بهالوتي ورنيا تشبد بيدا شبد بالبدي لا مالتي يكون دا أمبي كفلت وأي كألون كأوقت لابيلو دماني ندكتور رتب كيرات تدخلكم ولا شرط دسيلوا قحيلات عند سوقال كتفكر كلاين كبيدي anyway بزواده ندكتور ما يدفي أهتلو أبتر جان السناب اللي خاتي سخ عمك تدف عندك قطعم قولو أزي أجد أنا بحكي كوني لون دكور واحد تسمعني نمنتاي أفت نورمال كري أخلق هي جند حانزيس دراما ديو أنت ما أز نورمال أخوي نقلن هاي تقولني نا دقت أم وين ما يدفع تروج حرقنا تجزع الشمس غير نفس خات حاتب قليلة لو هو هيلات اللورتا سدما نونو زقم يبلون شو ممتلالي يوم قاله بلخ أتنابلي ليل وحراي لا مسأتوتو بقى ده حرق مشالو عينو زربو ناتو تاينت كتستوعب الكتسمع وي دسك لك تحت إنه قال الله طليبات مالتيو دهار أبزعلي لهم نايل اللي عجخي حكمنا تحكمي خي تنقاقي قبري نفس خوني أي تجنق من الوا ليلكو حكي حيش بتعميات تجنق أدلا أبرئ حماما حاتنا عنيني حاماتا دخب لكم نحماتا ويكعن أدي نبركت شيراتا ويكعن أتحزاتا لا كمزي عشيقا مغالو مالتيو عفينا موالو إدبال قابتيرني أمسوري عفينا موالو مالتيو جيت التعفن دأمر ميتايا ويكعا قال يوم دول زلو من اتم زعفن وانتا أديو بركت كعا مرات جنيوم قدامي نجر نليلي إبا تحيبوان يرو نليلي هنهت حاولو بالدعم مر يجنق عندنا خا تايك قبر لالني بق حجي ناي فقر مسواتي كقربل ناي فقر حتى كقربل لا أمسوري ناي فقر حتى كقربل لا إيه بقى أمس أنا مجرش وسينة أمينة تردي كنبرية إلو أبز حسبلو جيزة أدي كعكم زخت حتى تحس كلا ويكعنك فن كلا بتعمل خبير مالتي هيك أني أوز قورة فيه بتعمل بقى إن شاء الله أنتن كوينو أنت خونة تسيرة لكس حاتنا أني للنبل أنحنا يقولون الساعة موالا مسحاتنا أني اللي ما نركب له أنت دعلكم السي عندهم سب دانن
ቤዛ የተረገመት እንዲያ ስራሓ ተግባራ ኩል ነገራ እያ ተፅልእካ ግን ስራሕ ተንኮል ስራሕ ክፍኣት ሲ ንሳ ጠውሎ ትብሎ ወይ ከዓ ንሳ ደይብሉ የለ ንሳ ሳብ ኩሉ ከምዚ ኣብ ናይ ክፍኣት ማሕበረስ ቀዳመይቲ እያ ንክብል ደሊአና ኣላ ማለት እዩ። ሕጂ ሳቶም ድማ እንታይ ብለሉ በቃ ገንዘብ ብዙሕ ገንዘብ ይሃቡና እምበር ቀቲልና ክንገድፋ ኢና ገለ በረከት ከዓ ማራ ተጨኒቑ ቅምጥል ማራ ተጨኒቓ ኤንወይ በዚ ኣጋጣሚ እቲ ኣብ ዓድና ድኾን ዝዕፈን ዝገጥም ዘሎ በዚኦም ኣሕዋትና ድራማ ይንፀባረቐሉ እዩ። ክቡራት ኣሕዋተይ ነድኹም ኣይተዓፍኑ ይኽእል ደልየ ኣዶ ማለት ብርሃን ገዛ እያ። ኣዶ ማለት ዓለም እያ ግን ንዓለም ሓንቲ እያ። ንኣና ኣዶና ዓለምና እያ ንዓለም ግን ሓንቲ እያ። ስለዚ ኣዶ ማለት እንድዒ ዓለምና ስለ ዝኾነት ሲ ኣዶ ከፍኣ የብሉን የብላን እየ ክብል ዝደሊ ማለት እዩ። ክቡራት ኣሕዋተይ ኤንዌይስ ብጣዕሚ እዮም ተጨኒቖም ዘለዉ ቅፅል ኣቢለ ክብሎ ዝደሊ ዘለኹ ድማ እንታይ እዩ ኣደይ ንገጠር ከይዳ ንዴብ ቻው ኢላቶ ንገጠር ከይዳ ብርሃን ከዓ ናብ ገጠር ኮይና ናብ ዴብ መፅያ ንከተማ ንብለኩም ኣንቱም ሰብ ተገላብጦ ይደለይን ወይ ብርሃን ድማ ናብ ዴብ መፅያ ዴብ ንኣደይ ደፍቅር ብርሃን ከዓነይ ንዴብ ተፍቅር ኣንቱም ሰብ ከመይ ኣደላ ዛ ጉዳይ ግን ብዓይኒ ሓቂ ግን ከምዚኣታት ኣላ ዶ እስኪ ሓቂ ተዛረቡ ኣሕዋተይ ማለት ኣብ ክልተ ኣሕዋት ጓላት እሲ ነታ ሓንቲ የፍቅራ እዩ ትወዲ ተሓፍታ ከዓ ስንኡ ተፍቅሮ ከምዚ ሂወት ዝገጠመክን ትህልያ ዶ ብሓቂ ማለት እዩ። እስከ ዝገጠመክን እንተልይኽን ብውሽጢ ፀሓፋለይ ይኽን ከምዚ ጓል ሓትነ ወዲ ሓትነ እኳ ኣሎ እንድዩ ዝረኣኽዎ ነገራት ነይሩ ሕጂ ኣብ ክልተ ኣሕዋት ግን ከምዚ ብዙሕ ሪአ ኣይፈልጥን። ኤንዌይስ ብርሃን ከተማ ኣትያ ኣደይ ገጠር ከይዳ ናብ ኣዲኣ ትኺዳ እምበር ኣዲኣ ደስ ኢልዋ ተሓጒሳ እያ ተቐቢላታ እንተኾነ ኣቦኣ ሕጉስ ኣይኮነን እዩ። ሓደ ሰብኣይ ቀሪቡ ኣብ ገዛ ንኣደይ ዓሽጉ ነቲ ሰብኣይ ንክህቦ እዩ ተዳልዩ ተማኺሩ ደሎ ድማ ስለዚ ትክክለኛ ኮ እንተኾኑ ብምርጫና እንተትገድፉና ደስ በሃሊ ወለድና ቀዳማይ ነገር ምርጫኻ ክኾን ከለኩ ኣሚንካ ተረዲእኻ ወሲንካ እዩ ክኾን ደሎ መን እዩ ከመይ እዩ ኢሎም ሲ ንዴብ ተዝጥይቁላ እምበር ብናቶ ብኢድ ወነኖም ናብ ደይኮነ ከእትውዋሲ ፅቡቅ ኣይኮነን። ምክንያቱ ትድሓር ዝፍጠር ኩነታት ወለደኛም ከምዚ ገይሮምኒ ኢልካ ካብ ንወለድኻ ናረገምካ ትነብር ባዕለይ እንድየ ከምዚ ገይረ ኢልካ ንነብስካ ምርጋም ይበልፅ እየ ዝብል ኣነ ናብኹም እየ እንትን ኢለና ክቡራት ኣሕዋተይ ንስኢ ክብለኩም ደልየ ካብኡ ቅፅል ኣቢለ ክብሎ ዝደሊ እንተሎ ማለት እዩ እንተሎ እንታይ ኢና ንገብር ኣነ ግን ሰሓቅ እናቀደመና ሶሪ ዳይመንድ ማለት እዩ ዳይመንድ በቃ ሩታ ከይረአያ ውዒሉ ሸቐል ቀልቀል ሒዝዎ ከምዚ ክኳለል ከምዚ ክብል ይውዒሉ ምክንያቱ ብጣዕሚ እንድዒ ይፈትዋ ይመስለኒ ፍቅሪ ገለስ ኣለዎ እዩ ከይሃለዎ ኣይቀርና በቃ ኣድሃያ ንክገብር ብጣዕሚ እዩ ላዕልን ታሕትን ዝብል ኪንጎ ከይዱ ሓቲትዎ ዋላ ኪንጎ ፅቡቅ የለን ምክንያቱ ኣዲኣ ንቅምጥል ስለዘጠፈት ማራ እዩ ተረቢሹ ሶሪ ብካሊእ ቪድዮ ክሳብ ንራኸብ